جنہوں نے ان کے مارا تو نا، وہ بس۔ انسانی راستے کسی کو نہیں چھوڑے گا۔ جو بھی آئے گا، اس کو بولو، اس کو۔